پر قربان وڃان سهڻي ابوبڪر صديق تان. منهنجو ابو اما منهنجا ٻچا ٻار سهڻي ابوبڪر تان قربان. سبحان الله. جيڏي مهل وصال جو وقت قريب ٿيو آ، حضرت مولا علي شير جلي فاتح خيبر کي گهرائي ٿو، عرض ٿو ڪري، او حيدر ڪرار، او سهڻا علي، مون کي خبر آ تو نبيء کي غسل پنهنجي هٿن سان ڏنو، هاڻي منهنجي دل ٿي چوي، جيڏي مهل منهنجو وصال ٿي وڃي، جيڏي مهل منهنجو ميت ٿي وڃي، مان فوت ٿي وڃان، او علي! منهنجي جسم کي به تون غسل ڏجانء. ڇو جو تنهنجي هٿن مصطفيٰ جي جسم کي غسل ڏنو هيو، منهنجي دل ٿي چوي ته مصطفيٰ جي اها سنت به پوري ڪري وڃان. او علي! جيڏي مهل غسل ٿي وڃي ته اوڏي مهل منهنجو جسم کڻي مصطفيٰ جي در تي اچجو، محبوب جي حجري وٽ اچجو. سيرت حلبيه وارو ٿو لکي، فرمائي ٿو ته چوي ٿو ابوبڪر ته منهنجو جسم کڻي مصطفيٰ جي حجري جي سامهون اچجو، مزار جي سامهون اچجو، اتي اچي عرض ڪجو يا رسول الله تنهنجو ابوبڪر حاضر ٿيو آ، تنهنجو غلام تنهنجي سامهون آيو آ، اجازت ٿو گهري ته يا رسول الله پنهنجي هن عاشق کي گڏ ٿيڻ، پاڻ سان گڏ دفن ڪرڻ جي اجازت ڏيو. جيڏي مهل وفات ٿي وئي، سيرت حلبيه وارو ٿو چوي ته حضرت ابوبڪر صديق کي غسل مولا علي ڏنو، غسل ڏئي جيڏي مهل ابوبڪر جو جنازو تيار ٿيو، نماز پڙهائي، هاڻي پورڻ جو ٽيم آيو، ابوبڪر جو جنازو کڻي مصطفيٰ جي حجري جي سامهون آيا. او اها جڳهه جتي عرش معليٰ کان ملائڪ لهندا آهن، او اها جڳهه جيڪا زمين جي هڙني جاين کان ڀلي آ، بيت الله کان ڀلي آ، پر محدث مفڪر چون ٿا ته اها جڳهه عرش معليٰ کان ڀلي آ جتي مصطفيٰ سمهيل آ. انهيء حجري وٽ آيا. تالو ڏنل آ، ڪڙو ڏنل آ، تالو ڏنل آ، در بند هن. حضرت ابوبڪر جو جنازو سامهون رکي هڪڙو اصحابي اڳيان ٿئي ٿو، ٻانهون ٻڌي عرض ٿو ڪري، يا رسول الله! اڄ تنهنجو غلام ابوبڪر تو وٽ آيو آ. يا رسول الله اجازت ٿو گهري ته ابوبڪر توهان جو پراڻو غلام آ، توهان جو پراڻو عاشق آ، يا رسول الله اڄ ابوبڪر اجازت ٿو طلب ڪري ته محبوب مون کي اجازت ڏيو ته مان توهان سان گڏ دفن ڪيو وڃان. اها ڳالهه هلي پئي ته دروازي جو تالو ڪري ٽٽي هيٺ ڪري پيو، ڪڙو کلي ويو، تاڪ کلي ويا، اندران آواز ٿو اچي ته دوست کي پنهنجي دوست سان گڏ دفن ڪيو. پٽ محب جو صلو وري اهو ملندو آ جو جيڏي مهل يار جي محبت رکبي آ ته محبوب به ساٿ ڏيندو آ. سبحان الله. اڄ تنهنجي منهنجي قبر هجي، ڪنهن بزرگ جي قبر هجي، ڪنهن ولي جي، ته بابا هي فلاڻي جي قبر آ، هي فلاڻي جي درگاهه آ، هيء پير مٺي سائين جي درگاهه آ، هيء سائين روضي ڌڻي رهبر جي درگاهه آ، هيء ڀٽائي جي درگاهه آ، هيء قلندر جي درگاهه آ، پر قربان سهڻي ابوبڪر جي درگاهه تان، جو جيڏي مهل ابوبڪر جي درگاهه جي ڳالهه ايندي، ماڻهو چوندا مصطفيٰ جي درگاهه آ. جبريل به ايندو آ سيد جي سلاميء لئي. جبريل به ايندو آ سيد جي سلاميء لئي. فلڪن تان اچن فوجون گوهر جي غلاميء لئي. سائين ميلو آ متل هر دم هر وار مديني ۾. مليا محبت وارن کي ديدار مديني ۾. ڇڏيا باريء بخشي ڪل بدڪار مديني ۾. سبحان الله هتي هاڻي دل نه لڳي هتي هاڻي دل نه لڳي هل دلبر سائين ڪاهي هتي هاڻي دل نه لڳي هل عاشق تون ڪاهي ڇڏ سنڌ سڳوريء کي هل لاڳاپا لاهي دل ساڻ هلي ڏس تون دل ساڻ هلي ڏس تون دلدار مديني جو.